يكاتي تدينا رمى صدق القلب تباريعو قواحتنا يكاتي معبل بارعين وإسات بمرا شقد بيت وكاوين بالبار رمى صدق القلب تباريعو قواحتنا يكاتي معبل ህዝብ እንተ ተወዲው አይሳዕርን ተረጋገጽ ተጨኒቅና አይተዳራደርናን ልብና ነፊዕናና ተዋጋዕናና ሃለና አይ ትርድርድር ተኻይዱ ዛላም በሳት መስክር ነበለት መስክር ኮረምት መስክር ግንባር ሰቆጣ መስክር እዚ ተሐቂ ንምንታይ ለው አላውድነና ከም ዘይخبرና ህዝብና ንምንታይ ዘይተመለሰ ግልጽ ኮይኑ ለሕዚ ሰራዊትና በዓል ዕላማ በዓል ድርብ ዕላማ አይፈረሰን አይፈርስን አይፈርስ ሰማዕታት ይዘከር شاكل عرفته ويمتن مناسين اديتاتن ابوتاتن مرحتي هيمانوتون نغادو محبرسبن باطقالالي نباراي حزبنا حزبي وردا سامره نزي مدرخزي انكو عبدحان مصخم كبل يدلي مو نفتي سروع مجمار برنامجنا نأتي سلزلنا نفزي مدرخزي تنايلهم معنتي أجندنا نايلهم معنتي نايكبري كاشانا عديمهم ذو برنامجي كمرحلنا كبر وانا محداري ساي تقال إبراهيم المحاري لما مدرخسني له استخبرها هزي وردا سامرة في اللي دما سدراس وعتن حربنيا تجادلتن استخبرها تجادلي حاجوس جبرة وانا عزازي أرمي عشرة شدشتي استخبرهم ناي وردان تابعان مرارحة استخبرهم ناي ميديا أكلات እንኳ ነዚ ትዕግስትኻ ዘወድ ፖለቲካዊ ሕልኽላኽ ሰጊርና ንምርካብ ኣብቅዕና ፍቕቃልስና ክንርኢ ኣኽእለና ክብል ይደሊ ህዝቢ ትግራይ ካብ ዘመነ ፑንቲ ፍላይ ድማ ካብ ዘመነ ኣኽሱም መንግስቲ ጀሚሩ ብስርዓተ መንግስትን ሕግን እንዳተመርሐ ዝመፀ سلطن حزبي سرعات ديمقراطية أمهنات بمرير بروتاو قال سبيلو أو لعليو تسأميدو تسأنحى مسفناو سرعاتن بيراو جقونا بمسوات دقو كسرقو بمقبار حق من قستاو سرعات كتكل نايدك سبات معرنت سأتاو معرنت ناي مريت تتكامنت ناي حزبي ناي سلطان بعلوانነት مخانو زرقاقصلو تكال አብያተ ምኽርታት ክልል ወረዳ ጣብያት ጣሹ መራሕቱ ዝሸመሉን ዘውሩደሉን ሃፍቱን ገንዘቡን ዝቋጻጸረሉ ስርዓተ መንግስቲ ብሕገ መንግስቲ ክምራሕ ዘኽል ስርዓት ንዝሓለፉ 27 ዓመታት እናተገልገለሉ መጽዩ ይኹን እምበር እዚ ስርዓት ዘይተዋሓጠሎም አካላት ከም በሐድሽ ተጠናኺሮም እቲ ብሔራዊ ዕብለላን ጭቆናን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ክጽዕንዎ ኣብ 2013 ዓመተ ምህረት ኣብ ልዕሊኡ ናይ ጽንተት ኩናት ተዓውጅዎ እዩ ህዝቢ ድማ ነቲ ናይ ጽንተት ኩናት ሓድነቱ ተጠናኺሩ ንዓለም ብዘስደምም መኪቱ ናብ ውዕሊ ፕሪቶሪያ ስምምዕነት በቂዑን ካብ አልማልሚት ጽንተት ድሒኑ ግዚያዊ ምምሕዳር ትግራይ
بمسواتي دك حزبي تمسريتو يخون امبر نورن زي نورن تعاويسو جبننيا سراقي مجبربري رؤسو زقنعلو سدراسو تقالاساي حربنياتات تقادلت بات تقالال حزبنا رؤسو كدنن خلت عمت ملا ناي وشتن ناي دقن صار حق منقستي من قسقاسن تتناخيرو قصيلو ناي حزبي ناي سلطان بعلوانነት كحدق عبيات مخرك فرسا حزبي كمبرخخ ولقس سبات بقطين ورقات انداتشمو انا ايه منقستي كجزءك ايه سرعات ملكك تكل بزح صعري غيروميو استخبركمن زتخبرخنن هذا تግራይ ነዚ ሁነታት ተወዲቡ ከይቃለስ አመራሕቱን ውድውን ሰፊሕ ናይ ጸለመ ወፍሪ ተኻይዶም መጠጥ ደም 50 ዓመት ሰብ እናበልዐ ዝመጸት ውድብ ክጠፍ ኣለዋ ጉባኤ ካይድ የብሉን ጉባኤ ተተኻይዱ ኹይናት ክልዓል እዩ ሰፊሕ ራዕድን ወፍርን ምድንጋረትን ተኻይዶም እዮም أبتررتن تقالستن أمارارحو متنقاطا مصحف مئقاد كحلافنت ملعال دوموز مئقاد مئسار بيت صحفتهم معشاق أتقالالي كنبرخوخو إيو زبولهم نقر خلوص انك يقوم تتغيمهم يوم زيت راي زي كونس سرعات بجنزب كفرس بوزح جنزب تبتينيو من اسي آدما كالعل بتنتاك ودب هوكتن عقرقرن كاللعال دم كفاسس بزح تسريح اللي يهون مبر اتلبام حزبي تግራይ نتخونتات بزقباء مزينون لبع بيون بمرداء مسمرحتي خوينو سبيح سلماو بوليتيكاو قالسي بمكياد عبيت مدرخات مبل 14 ودواو قواعي كللاو هزواو وعلى كونفرنس خالوت مدرخاتون حاوسو حق منقستك خبر حايلتات اتاون نزو السانة بزقباء ريوم ناي بعلم السانة غيروم حق مخبار بزح سعار تغيرو الليو ناي هزبي التحساسبا هزواو مسمر سعيرو وطئيت قالسو كرئي بقيعو اللو داقيمة هزبنا انكو عدس بلكا كبلي فوتي استخبرخنن ازي خونتات بتعمي فتانن صلان فتاون نمفلاي زصقم صقطታት ዝቦዝሖ እዩ ነይሩ ይኹን እምበር ህዝቡ ወረዳና ነዚ ኹነታት ብልኩዑ ተረዲኡ እምቢን ብሄራዊ ክዕደት እምቢን ብተና እምቢን ምልኪሉ ተወዲኡ ሕገ መንግስታዊ ስርዓቱ ክኽበር ዝገበሮ ቃልሲ ዘበጽሖ ዓወትን ንወለዶ ዝሓልፍ ታሪኽ ተሰሪሑ እዩ ዝተኸበርኻ መንእሰይ ወረዳና እዚ ናይ ጥልመት ሓይሊ من تربحو كمال زي جبت تسفان نهذا بجنزب نادلله هوكتن عقرقرن كلعال بهوتخا قمار كتشاوتو استجبر وديتن شرحن ترديخا لبعبيخا تان سلامن هزبخا كيزرق زرقخا يقرات النتن كمسجن زقبوي زي كمزي زبالة سلطون التحساس بعد ما تتناخيرو قصل الله استخبرخن دكون استيوردانا أبلي عليكن زتوافرت ألمن مفررحن تتصاوركن جنزب كيش متأكن أب متكلخن تطويلكن بمكلاس دما كتخور علون كتحبون علون يقبع تتناخيرو دما قصل الله أموداتا هزو وردانا مليو كيسأنت مزنا ألبو مسواتي زخفله ناي حزب زرعتي بنبطان زنابن ካብ ጥቕሚ ወፃኢ ከይኸውን ክጥርነፍ ምግባር ንዝተጸገሙ ናይ ሕብረተሰብ ክፋል ካብ ራሽኑ ብምኽፋል ናይ ከባቢ ሰላምን ጸጥታን ብምሕላው ሕገ መንግስትን ንምኽባር ዘርእዮም ህዝባዊ ውግንናን ዝናዓድን ተጠናኺሩ ቅጽል ዝግባእን ስራሕ ዝሰርሐ ኣርሚ 26 بشم حزبن من محدارن وردا سامرة زلعالة خبرن نادان علنا زشنفة
اتحادة ويتخالي زي كونس حزب تجراي زدوليو تحساسبا سلز سعره حزب تجراي مسعره دما انقع دس بلنا كبل يدلي حزب زحاده ودب حزب زحاده ودب يعوت كبرن مغوسن نتوم منم قرد لي لقوم سماعتاتنا نتوم منم قرد زي لقوم سماعتاتنا كبرت يا بلي مو كابزي قصيله نزعلت زهون ملእክት زحلفنا وانا عزازي عرمي 26 تقادلاي حاغوس قبره نابز مدرخ بخبر عدم الله እንኳን ምርኻበ በቃዕና ሞቲ ሕዚ ብርሃኑ ዝገልጾ ዝነበረ ተዋና ነገር ህዝቢ ትግራይ ሰላም የልዩ እዩ ራህዋ የልዩ እዩ ፍትሒ የልዩ እዩ ኣብ ዝሓለፈ 17 ዓመት ህዝቢ ትግራይ ነቶም ደመኛታት ጸላእቱ ንምጥፋእ ተወዲቡ ተዓጢቁ أبرخ يخون عدي كل صمت حوابيرو نتوم بأفريقيا درجة خدو فرز يبهالو زنور صلاة دواء وعبيلو حق من قصص مسرة هزبي أفتز حلفه 17 عامات اتقاو قالسي كبيد مرير صلاتنا كل زكالهم بقشبرس قشبرنا ولو هزب فقدو من سيتقرأ إن تحنق زقتللو الرأيهم تزي مشوم نحنقو تابجوز قتلوه عديتات أبزبان رئيس ودن تلاهياز بحلالو كل خبر زقباق فعتات غيرهم يوم بسان شو عتل كاتيت عسرت حدا من سيتقرأ أب كتما يكون أب قطر زنورو من عسى تجراي بزولعوا وقالسي من لا حزب تجراي زساتفن من سي تجراي قمتو غيرو غمبالي غيرو عتق خاب صلاتنا يلو تعاطيقون صلائي ابزاتو ناتوي صلائي كسعر تاب تجراي تقليل خوص زغبره استودب حزبي كل زكالو نبرتي يكون هوتي يكون دق يكون معراب يكون دبوب يكون سمين يكون اب حد علامات تسلفو نحد علامه توافيرو نايلو بزغبر حزبي دحرزي صلاتنا سعرنا حق منقص مسريتنا هنا حزب تجراي نحنا أينا سعرنا صلائي نحنا أينا سلطان نحز نحنا أينا لعلنتنا الرقاقز أي بلن مرصات رق خفيلو نبروتو تقاطيلو هابتو بريسو طريتو بريسان دقو ترشنوم زخل قفعد مكرانا بزوان ودي قلنا هالوه بينتنا إنا سلطان نحزي بلن غزياوي منقست مصريتو أبدق زنور يخون أبعد زنبر يخون نقول ذا ساتفه سققر منقست كايدي تحرس سققر منقستي ملانا إثيوبيا هزبي مرحتو على مريسيو مراحتو بعلو ممراء زبها النجار زي يفلت زنبر هزبي مراحت انت أيام زي يفلت بيجاك خب سماي زودق قنبر أمريا زرق زي مسلو زنبره بعلو مريسو بعلو زوردهم بعلو زمرس قلو مدرخ تفطير سالا مسوات هزب تقراي سالا مسوات من سي تقراي وق سب زبلعيو هافت زبلعيو عد زطفيو فتي خاي كون كانت غوره تجديد كا كانت غوره
ኣብቲ ግዜ ንሱ ዘካየድና ህዝባዊ ኩናት መንነት ህዝቢ ትግራይ ዘረጋገፀ ረብሓ ህዝቢ ትግራይ ዘረጋገፀ ካብቶም ደመኛታት ጸላእትና እንግድዓ ዝተላቀቀሉ ጉድበት ዕስራ ነይሩ ድሕሪ እዚዩ ሕገ መንግስቲ ክምስረት መላ ናይ ኢትዮጵያ ህዝቢ ነታ ዓዲ ይጠቅም እዩ ዝበሎ ብነዊሕ ግዜ ይኹን ብሓፂር ግዜ ተማኺሩ ተዛትዩ ሕገ መንግስቲ ተመስሪቱ ህዝቢ ናይ ባዕሉ መራሕቱ መሪፁ ሕገ መንግስቲ ምስ ጸደቀ መላ ናይ ኢትዮጵያ ህዝቢ በቲ ሕገ መንግስቲ ንሱ እናተመርሐ ካብ ድኽነት ናብ ዝሓሸ ደረጃ ካብ ነንባዕልኻ ምቅታል ናብ ሰላም ካብ ልዕልነትን ትሕትነትን ናብ ማዕረ ዘረጋገፀ ሕገ መንግስቲ መሰል ደቂ ኣንስትዮ ካብቲ ብሄራውን ደርባውን ጭቆና ዘናገፈ እዩ ደቂ ኣንስትዮ ትግራይ ይኹና ደቂ ኣንስትዮ እታ ኢትዮጵያ ትበሃል ይኹና ካብቲ ዝነበረ ደርባውን ብሄራውን ተፅዕኖ ተናጊፈን ክመሃራ ከምህራ ክመርፃ ክምረፃ ኣብ ኩሉ ናይ ኢትዮጵያ መስርሕ ተሳተፍቲ ኮይነን ኣብ ፍርዲ ቤት ኣብ ዓቃቢ ሕጊ ኣብ ፖሊስ ኣብ ተወከልቲ ናይ ህዝቢ ዝተመረፁ መራሕቲ ክኾና መንነተን ዘረጋገፃሉ ቃልሲ ይኹን እምበር ጸላእትና ነዚ ሕገ መንግስቲ እዚዩ ነታ ወዲቓ ዝነበረት ዓዲ ዘተስአን ዘቕንዐን ሕገ መንግስቲ ታፍተን ኣብ ኣፍሪቃ ፈጣን ኢኮኖሚ ዘመዝግባ ዘለዋ ዓድታት ኮይና ዓድና ናብ ጽቡቕ ሱምን ደረጃን ዝበፅሐት ዓዲ ቶም ብጀካ ንሕና ካሊእ ዝገዝእ የለን ዝብሉ ጸላእትና ኣይደቆሱን በቲ ዝተፈጠረሎም ምቹ ነገር ማዕረ ዲሞክራሲ ተበሊጾም ዓዲ ከየልምዑ ዛ ስልጣን ከደ ተመለጠት ኢሎም ናብ ዓመፅን ናብ ውግእን ናብ ጦርነትን እትዮምና ኮነ ኢሎም በዚ አይና ንርባሕ ኢሎም መንገዲ ጦርነትን መንገዲ ዕንወትን መሪጾም ኩሉ ዝከኣሎም ገይሮም ተዳልዮም ንህዝቢ ትግራይ ብዶኩሜንተሪ ፊልም ይኹን ብዝተፈላለየ መንገዲ ህዝቢ ትግራይ ከም ወራሪ ከም ሌባ ከም ጥፋኣተኛ ገይሮም ኣብ ኣደባባይ ሕንኽ ተይበሉ ተዛሪቦም እዮም ሕንኽ ተይበሉ ክንዲ ጽቡቕ ዝገበረ ህዝቢ ክንዲ መስዋዕቲ ከፊሉ ኢትዮጵያ ሙሉእ ሓራ ዘውፀ ክንዲ የቐንየልና ንጥፋኣቱን ንመከሩኡን ሓሊሞም ኣቂዶም ሰሪሖም ህዝቢ ትግራይ ሰላማዊ ሰልፊ ገይሩ ኣብ ኣደባባይ ሕገ መንግስቲ ይከበር ድምፂ ህዝቢ ይከበር ኢሉ ኩሉ ዝከኣሎ ብሰላማዊ መንገዲ ኩዳእ ፃዕር ገይሩ መንግስቲ ትግራይ ህዝቢ ትግራይ ናቶም መንገዲ بسلامة ومنجدي كم زي يخون فليتم حنتن بحيلن بعمسن أي مفتحي لهم أمينهم دمس هزبين سمعن خندفعكم هنا نحن زولناكم سمعوا تجازوا أبتحتينا خوني لمنا كل ذكاء لهم مدلاو غير ميام ناي سما يخون ناي مريت يخون كعدم زخير صلاة عديمام كل ذكاء لهم غير ميام تحرين عنا سبينا الناطفات من اسي تግራይ ጭራሽ أمريت تግራይ كيهلو كتفق تجزأت خنكون آمين كنبل زولنا خنسمع
تدليم قتلنا تدليم كأسرنا تدليم ناب قلاي كأتونا تدليم ناب بحر كأتونا وسينهم يوم انبر بسلام أو من قدي بلز بزرر مودا يكال نيري أي خوانني لهم أبيهم نابغا زو ما يكدنا يوم نابغا زانا مص يومنا تانكدو عوعيلد مصين ما علي يازو يول مدفع اب حد مريت تግራይ ተተኺሉ ዝረኸብካ የ መንእሰይ ቅተል ዝረኸብካ የ ሃብቲ ዝረፍ ብላዕ ደቀንስቲ ዓምጽ ዝደለኻ የ ግበር ተዋሂሉ ወታደር ትእዛዝ ተዋሂዎ ከይጥየቕ ዝደለዮ ክገብር ትግፍ ዓውዝ ኾነ ዓለም ዘይተረኣየ ጀነሳይዳዊ ተግባራት ክፍጽሙ ትእዛዝ ተዋሂዎም ሰልጢኖም እዮም ትግራይ ሃፍታን መሬታን እንበር ሰብ ዝበሃል ከይተርፍ ቀሊል ነገር ከይመስለኩም ሕዚ ክትሪኦ ከለኻ ሰብ ኣቃሊሉ ይርኢ ይኸውን ትውሳነ ናይ መጨረሻ ናይ ህዝቢ ትግራይ ጽንሰት ምርግጋጽ እዩ ኩሉ ናይ ሻዕብያ ሓይሊ ናብ ትግራይ ኣትዩ ኩሉ ናይ ኢትዮጵያ ሓይሊ ኣየር ሓይሊስ ኮማንዶስ እግረኛስ ታንከኛስ ኩሉ ናብ ትግራይ ኣትዩ ታ ትግራይ ታ ጸባብ ትበሃል ዓዲ ዱረን ተገዚአን ኣለዋ ዝበሃላ ሃፍታማ ዝገዝኡወን ኣብ ዓለም ኣየር ተገዚአን ንመን እዩ ዝኹሉ ዝግበር ዘሎ ህዝቢ ትግራይ ንምንብርካኽ የሻል ንምባል ኣብ ገሊኡ እኮ ገጢምካ የሻል ተልካውን ይመሓሪ እዚኦም ግን የሻሉ ነው ይፈልጡን የሻል ዝብለሎም እውን የለን የሻሉ ነው ይፈልጡን ድሕሪ ናፍ ዝራእኹም ጦርነት ተኣትዩ ህዝቢ ትግራይ ኣይንጸንፍን ኣይንጠፍእን ዋላ ዝተገብረ ይገበር ኢሉ ማዓንጦ ስጢሙ ኣዴታት ትግራይ እንታይ ዕጥቅ እንታይ ጥይት እንታይ ስንቅ ሒዝና ደናብ ጦርነት ኣቲና ኢና ጦርነት እኮ ተዳሊኻ ስንቅ ዳሊኻ ዕጥቅ ዳሊኻ ሓይለ ዳሊኻ ኩሉ ጌርካ ጦርነት ዝግበር ንሕና ግን ዱቦላ ይመጽና زولناكم سمعوا أطفأناكم تطفأناكم سقبلوا كندي من سي تقراي دي ترشنو كندي من سي تقراي دي تحريدو كندي حواتري انت دفيرن كندي ديتا دي انت دفيرن ترسي عديو أبسا أمرن تايتو غيرو مقال خابسا كاب غزان نحنق كان سبيق التلي نورن أبي كم تقوروا زي فلوت وتقاركم زحتيهم أقسم زغل من سي هزاون تقلعو قانا شديش تور حمش تورحي من ما بزي فلطون تاي يكبر الله بزي فلطون بالماميت سبي تقتلن عند مريم شويته بالماميت سبي تودن قصير كيودان دبر أباي لعل 7 من سي أو حدا دقي سوم يقتلون لعل 7 تحريز نبر مراسي ناتهم نبر حيلنا هنا نبر حيلونا يماتاتن زل مراسي بدباي من قسقاس غيركا أبزلونا خدكا أبزموشوكا نازبتكا مخادي زيادة وسانة أفتكر زين السنة وسانة ناي منقستي خون ناي حزب تግራይ መንሰይ ትግራይ ከፊልና ይንሕረድን ከፊልና አይንቅተልን ይሉ فوقد برخان دورنا طحاسه تغادل تبلونا بله طحيسه اتيو تسلفوا تيسلطنه تيتمهره كما يتكوس كما يتواغا كما يتقدم نصلاي تيسلطنه نوغاتيو قال مراسي يقول
ዝኽደን የብሉ ዝብላዕ የብሉ ዝርገጽ የብሉ ካልእ ኣማራፂ የለን ደቂ ኣንስትዮ ትግራይ ተን መናእሰይ መጉደፉ ደቀን ገሪፈን 2 ቆልዑ 3 ቆልዑ እናገደፋና ምግዳል ወፅየን ናረእኻ ሞት እዩ ተዋጊእኻ ሞት ይሓይሽ ኢለን ኣዴታት ትግራይ ደቅና ኸይጦምዩ ደቅና ኸይሰዓሩ ኢለን ዘለን ዘየለን እማንቁራ የለ ቆፎ ዘሎ ውፅየን ጥረን ተኾይዱ ቀልየን ሕሪእ ተኾይዱ ሰንኪተን ተጋደል ተቤለው እናበላ ዱርና ጣሓሳ ብመድፍዕና ተወቕዓ ብጥይትና ተወቕዓ ደቅና ቤለው እናበላ ስንቂ የቐብላ ነይረን ኣብዚ ቦታ እዚ ተገይሩ ኣይተገበረን ብዘይበሃለሉ ኣብ መላእ ትግራይ ጫፍ ናብ ጫፍ ጫፍ ናብ ጫፍ ኩሉ መሬት ትግራይ ፀላእ ኣለዎ ኣብቲ ግዜ ንሱ ዝቕተላ ምዃነ እናፈለጣ ዝቕተሉ ምዃኖም እናፈለጡ ዓበይቲ ይኹን መናእሰይ ተተቐተልካ ይቕተለኒ ታው እንዳዓለ እንታይ ክመፅእ እዩ ኣብ ከተማ ዝነበረ ህዝብና እውን ተወዲቡ ስንቂ ይልእኽ ገንዘብ ይልእኽ ዕጥቂ ይልእኽ መንእሰይ ይልእኽ ተሓድነትን ጥሙር ቅልፅም እናይተጋሩ ሳላ እዚኣ ዝገበርና እኹል ዝኾነ ሓይሊ ዋላ ይሰልጥን ዋላ እኹል ነገር ኩል ነገር ይሃልዎ ተስብ ደንጎላ ተስበተ ዝሓዘ ዓጥቅና ገበረ ታንክ ማሪኹ መድፍዕ ማሪኹ የሻለ ቢልናዮ ኣብ ትግራይ ዝነበረ ሓይሊ ቆፂርካ ዘይውዳእ ሓይሊ ወፍራ ኣሉላ ዝተገብረ ኩናት ንዝነበረ ይስማዕ ንዝነበረ ንዝረኣየ ይኹኖ ሰራዊት ኢትዮጵያዊ ተሪፉ ሰራዊት ጥራሕ ኣይኮነ ህዝቢ እውን ተወዲኡ ክሳዳት ዓፅዩ ኩሉ ዝከኣሎ ሳላ ዝገበረ ፀላእትና የሻለ ቢልናዮ እዚ ናይ ህዝቢ ትግራይ ጅግንነት እዚ እዩ ታሪክ እዚ እዩ ድሕሪ ተገብረ ውግእ እውን ኩሉ ዝከኣሎ መንእሰይ ትግራይ ገይሩ እኹል ዕጥቂ ክንድናቶም ተማጣጠን ዕጥቂ እውን ሒዝና ድሮን ጥራሕ እያ ዘይነበረትና ኩሉ ትንሶም ዝሓዝዎ ሒዝና ኢና ክንዶም ስለ ዝነበረና ዓጥቂ ኣይኮነን ክንዶም ስለ ዝነበረና ስንቂ ኣይኮነን ክንዶም ስለ ዝነበረና በዝሒ ኣይኮነን ኩናት ናይ ህዝቢ ኩናት እዩ ህዝቢ እንተተወዲኡ ኣይሰዓርን እዚ ሓቂ ብመሪሕ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ተረጋገፀ እዩ ውድብና መርሐት ተወዲኡ ህዝቢ ትግራይ ናብ ዓወት ዝወፅሓሉ ታሪክ እዩ ማንም ጨምላቕ መፅሑ ዝኸጫማልቕ ይኽእል ب2013 لكاتيت حزب سامره نسراوي تግራይ كمي كم تقبلكم بسامره كمي زبل بعل كم تخايده يفلطيكم تفلطوا ويكم بعلكم وزنيكم صلاي نبرنا كوابي نيرو كفي ونهالو خمزي كفؤ تصقيمنا هالو خمزي تصقمه معراب تግራይ ዝነበረ ልዕሊ 1.5 ሚሊዮን ህዝቢ ናው ኩሉ ቦታ መጽኡ ተበቲኑ ኣብ ርእሲኡ ተጸገመ ህዝቢ ተደሪብዎ እዩ ሰራዊት ጥራሕ አይኮነን ይቅልብ ነይሩ እዚ ሰርሕ ህዝቢ ታሪክ ሰርሕ ህዝቢ ሳላኹም ዝገበርና ናብ ድርድር ተخصጠጠው ክነብል አቲና ተመጥፋናኩም ከም ሕርጭ በተናኩም ليتين نحضركم ودينا يومنا يلن بزحزي إلهم دانكيرا زوقعن ويسكز خفتن حامد عقيتنا يومنا سالا قلصم حزب تግራይ سالا جግንነት መንእሰይ ትግራይ سالا ጥሙር ቅልጽም መንእሰይ ትግራይ
ውዕል ብርቶርያ أوجنا هلنا أيو سمعنا تفتير تحزي قال يوم راح تقاه تفتف زلوا زلوا مقدفوا كوم أي كونن تجنيقنا يتدردرنان لبنا نفعنا نتواجعنا نهلنا أي تردر تقايد زالام بسات مسكر نبلت مسكر كورم تمسكر جنبار سقط أي مسكر وزي تحكي تجنيقنا أينا تدرادور قلم الزبل مرحي أي نبرين تزاي الساقعون كما يكمنا شنفهم اكدل لنا استراتيجي لنا قال لي يكونن مريرنا كبيدو وين نساخيل كايا سلازي حزب تግራይ نوزي زبصح حزبي دحريو وعل برتريا سلاماو منقدي بدردر بسممعنت حق منقص تግራይ كخبر قدمي تقمتي كرتشن 13 زنبره ناي تግራይ ممحدار كملس تفراري ممين دحري وعل برتريا سراوي تግራይ تمب تግራይ زلو ناي ኤርትራ ኮን ناي امحارا ناي ማንም حيلي ካብ تግራይ انت يلقق عጥقهم زيرግፍ اوعل سمعنتلي حزن تايب للو تمان جت يمرحتنا زبهالو سمعوا منهم تمال تايب بهالو عيد سمعوا باندانت تاي كم زمص سمعوا زي زبهال زل انس يكون تحقي تجيجنتي دحري وعل برتريا حق منقسي مسرس قبره جزياو محداري مسرته إذا سمع معناتي زي حدا نايت خوينات أكالي جزياو محدار جزياو من قصة يكون جزياو محدار بعد حدرة نشدش تورحي تنوح عمت زي أتاجزي أفزع جزيا زي أخسر حتى بهاي تقمتها حمش تمسرته ونقرات اللوال ناي جزياو محدار لوخ حدا لو قالوا النت حزب تግራይ بزت تأمامن ناب كرتشن 13 قدمي ጥቅምት 24 ዝነበረ ምምሕዳር ምምላስ استفانقل ህዝብና ሙስ ሙሉ ናይ ጸጥታ ወሕስኑ ናብ ቦቱ ምምላስ ጸጥታ ናይ ትግራይ بزت تأمامن ውሕስ ምግባር زتبالاشوا إيكونومي ناي تግራይ زودمه زعرقه زقاصلوا زودموا مسرتاوي ولا يخن ناي حويه سراح مسراح ناي مرققا سراح مسراح زين انت نعمه كاوزي وصا زل طبلقلق منمصو نمنتاي موصيو زين تقوينا تعمام زين يخسر حزلو جزياو محدار نمنتاي لو على ودنا خمسه يخبرنا حزبنا نمنتاي زي تملسه قلص خوينا لحزي حزي يكون قلص خوينا قدفو تباهيلهم اي سمعوا جزي كنتو زحلفه جزياو محداري كنتو زحلفه انتهي دا تعلام انتهي تبي ألف وعل برتريا فرمة تبي ألفي هو حتي هو حد كل اللي وقدن زي أنت زي كوينا جنو سايدة يقول صلاتنا
زي أنت زي كوينا لو على ونتنا يخبرن زي أنت زي كوينا تزمو زول أم مكر زول هزبنا نبوته يملس نص مستوى عمام دما إذا أنا نبلا شخا سراويت كتفرس كل ذكاء لهم غيرهم يوم كل ذكاء لهم غيرهم يوم سراويتنا بعل علامة بعل درب علامة أي فرسن أي فرسن أي فرسن أنت تأميون تأمي بله عريق بله أما أنت كم تدق قصة تري يومكم ساعتكم أبغى شحانة أبغى زاخو مين أنتقم دستخ أبغى زاخو مين أنتقم زود قلاستيخ زلا من صف كابز بدأنا نقبل زي أكو يتحلفت زي قدي في كده تعالى ما تبر زي كم من الصم قدم توتين محله قدم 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 صلاتنا تهيدوا لي خمس الله هزبنا يفلت سراويتنا يفلت صلاتنا حانتن ماراتيوم بوجم سعر مساونا يوم بسلامة ومن قد خما يجرنا نسعرهم زبل استراتيجي حانسي صبيهم كما يجرنا ننوع على من الناخصهم حانسي صبيهم سيل كاي كنا تزقبر زلا ولا سيل ما تخي مسلكم لوخ حزاميهم زلو خذيو أبي خبصه ماني خطف زلو مجمريا ودابه حزب تግራይ خفرسو زلو صلاتنا ግን ከመይ ገረም ከም ዘፍርስዎ አለ ዘየለ ዝባል ባጀት በጅቶም ታዳ ኮይኖም ነስጠመ ህዝቢ ገንዘብ ዘይዎ መጽለል ዘይሰርሕሉ ናቦቱ ዳ ዘይመልስዎ كما يكون أنت علامة كي يطيقوا جنسايد قلبي طام نافذ بتقرأيكم ولا سوى الله توانجل علامة أمزي زي أخبر أنت خوينا من ما نكفر صلوا هو واحد كفر صلوا مجمرة تتمخرج مخرجن مخربياتنا هي تقرأي بزي من نجار أفري سما نمنتين علامة أم كالساقعو كفرس يقبض نير مخربيات هزب تقرأي ناهيز بدمس هم غير كات عنفن هم غير كات تشكون هم غير كات حيخ قدميا كم استراتيجي وصلوا مغربيات ناي تግራይ مفراس سيات عمل حزب تግራይ توكلن زقاصاصرن ذات حنت عوسر هوايا يا خلي تعوت غزياو منግስት ተሪፉ غازي زي يصقب سلطان كخون غيرمو غازي زي يصقب سلطان وا من سي تግራይ نمتاي تسوي 17 عمت ሙሉ ز كل مرص من سي تግራይ مريت رغيص زي يصقب زنبره من سي ذا اكل غديلو بونشر زفحق زله من سي نمتاي دي من تعب من تزو كوي زي ترسيو بزي مصح حق منغستي هذا شد شبيلكا انا زولكو اسمع انا صحاب كلكا تجزع ماني مرحه تسديد لكم سيو مرمريزو صقاي صحيفلو انا اجيتاكم نزب دو مبراق انا اجيتاكم صقاي اجيتاكم بيجا صقاي كالي فطاري يولكم كيدا محضر نو خبل نيرو حزب اي بلال دمص خاخت منطل تحيزك هتطرف حزب تግራይ ابز حزب 3 عمت ازيو زكايدنا يو مسواعتي زخفلنا مسواعت زخفلنا اكل مغدال ترسيعو غنا حزن زي ود حزب كوي غانا مرد زي سمع كلوا تانور وزي رخبلو ازينا تغبره
قدم بمليليخن بهذا هالي سلاسن كابدي سببا تصحيفة الكلام يبال أستدار لك يا الله ولا سامرة توالي صحف نير حزون كما تجميرها زوبا زبال منقس يلن منقس ورداي منقس طبيعي حزب سامرة زوكله مخربيت اللو تاين مقبار يزخلو نتز حالف سرعات نتتخفل مسواتي دوا عبيلك خمسة نورة غيرك نحنا زولناكم تقبلوا جيتاكم نحنا هنا زيادة علامة سامرة بز حالف مردخ قبر كله تبانر ترسيعو توزل لمن سي ترسيعو مريت رقيق زي صقباز نبره من سي ترسيعو درو كالي تأمر كفتر حزي زيوم يدقسو عاديتها تقرا كوين انطرحن كيلو تشكيمونو كالي يشكومن ازي قديفكا انا زولكو اسمع كبري سينوم سدراس وقات اب كندموتهم مسواتهم زخبروا موسينهم طورتم سينهم حواتن تسوي طرح زي كونس يطور ور زنور سوتن ون قديفهم من كيدهم من ياخذنا نحزي تا الذي تقبر تقراي تا الذي تسرح نقر تا الذي تقبر اسكي زغلو ترسعو حزن احنا زولناكم قور سوهايلو زياتا ناي موداتا فردي نزو تقراي صلاتنا زفردو لزي ايام نصلاتنا تقبيلهم ناي وشت بانداتاتون زي ايام تقبيلهم زحدرا زي ايام تقبيلهم من يفتقال سنيورسكي من انت يقبر لي فلت كويسب زي فلت تاريخ الله زي فلت تاريخ الله سامره ما انا بين يرخل كوي فلت حزبي كندز خلصكو ايدي تنخسكو خينو حزب تግራይ نتا موتون كحدقو كسؤنوا كل ذكاء غيرهم ننبع علينا خواقو صلاتنا كل ذكاء غيرهم كله ما علي يازيو لغنزبنا بتግራይ اتي ግን ህዝብና ሞተ ሰአን ሕክምና ሰአን እኽሊ ዝመውተ ማዓልቲ 7-8 ሰብ ይመውት ይብትግራይ ማን ይዝቆትለ ዘለዚ صلاتنا መራሕትና نوزي دي خاخت حلق زلكاس كانسولي خاخت رقاقص من زمرصو كانسولي من زطاي شيء تاي خبسرو نايمني تجزا سمع سئلكا زبلناكا سمع زبل حيلي حزب تግራይ بعالو زمسروتو مخربيت ايلين ننزو ولا مرحنتلو بيد يوردو برهانو سلاماو زغره ممحدار فتحي زي نقست خوينو تحت قور تحضروا سلطان يا بيدكم يني ويلك قود اي لك انزو انت لا يلقق تايدارا تامفتنا حزبي إذا أنت لقيقا جن نابتنا مجرشة قدمي سسان شو عتلكات عصرت حدث نورت بارنت كاتونا يوم كله خيله كله غيره نابا آخر ملس سلازي اتستقبره سيرا صلاتنا السروي دوخو عخمانيو تبتقراي زلنا تاتهم تقبالي تجمير كويس أمرون أنا ناقزياو منقسي أزدقف طورنا زدلي ندقفن ماني طورنا زدلي
ጦርነት ዘይፈልጥ ትግራዋይ ኣሎ ግደፍዎም TPLF ጦርነት ዘይፈልጥ ትግራዋይ ማንም ቆልዓ ወደ 7 ዓመቱ እንታይ እያ ጦርነት እንታይ ትጎድእ እንተልካዮ ኣቦይ ሲኢነ ሓወይ ሲኢነ ኮይ ሲኢነ ይብለካ ግደፍዎም ልብ ዝገበረ ጦርነት ከም ጽቡቕ ነገር ዝወስድ እንኳን ህዝቢ ትግራይ ካሊውን ይፈልጥ እዩ ህዝቢ ትግራይ ብዛዕ ጦርነት እንታይ ይጎድእ እንታይ ይጠቅም ጠንቂቑ ዝፈልጥ ህዝቢ ጠንቂቑ ዝፈልጥ ህዝቢ መንእሰይ ትግራይ ሕዚ ለውጢ ሕዚና መጨረሻ ለውጢ ሕዚ ሕጽቦ መን ይሕጸብ ህዝቢ ትግራይ ይሕጸብ ዓድኻ እንተ የመለስካ ህዝብኻ ናቦት እንተ የመለስካ ሕጽቦ ይበሃል ሕጽቦ ማለት እኮ ጽርግርግርግርግር ገቢልካስ ከም ዘይነበረ ምግባር እዩ ናይ 17 ዓመት ቃልሲ ይኹን ናይ ሕዚ ነበረ ቃልሲ ይኹን ሓጻጺብካስ ቦትንሶም ዝብልዎ ክንጸር ማለቶም እዮም እዚ ትሕጽቦ ማለት ካልእ የለን በቀዳማይ ሰማዕኹም መዲ ሳለም ትበሃል ጣብያ ናይ ሰሓርቲ ተብኣ ዘሎ መምህር ገባር ጉድ ኳንሱል መስሪ ተፍታ ጣብያ ኣውና ሃለዎ መንግስቲ ህዝብ ዝመረጾ ምክሪ ቤት እናሃለወስ ናቱ ኳንሱለር ኣረጋጊጹ ህዝብ ዝመረጸና ይብል ነይሩ ሰሚዕኹም መፍቲ ሚድያ ተጎምቢ ህዝብ ዝመረጸና ይብል መን መሪጽዎ ገባር ጉድ ናይ ጎይቱ ሓደራ ከተግብር ናይ ጎይቱ ጸጋይ ጎይቶም ጸጋይ ጸጋይ ገረ ተኽለ ዝበሃል ኣሎ ሓደ ኸዳዕ 1450 ክላሽ ንፒፒ ዘረከበ በዓል ብርሃኑ እንትእሰሩ እንተለዉ ንሕና ኢድና የተናን ፍትሕዎ ኢልናዮም ኢና ፍትሕዎ ተኽስስ ተለያቶ ብሕጊ ይከሰስ ብርሃኑ ስለ ዝፈተና ኣይኮነን ከመይ ገይርኩም ይመጽእ ሕጊ ይከበር ኢና ኢልና ድሕሪኡ ኣብ ኣየር ሓጎስ ገብረ 5 ደቂቃ ኦፕሬሽን ገብረልኩም ኢልና ንመን ኦፕሬሽን መን እዩ ኦፕሬሽን ዝግበር እንታይ እዩ ኦፕሬሽን እንታይ ማለት እዩ ሓደ ሰብ ጠውይዞም ጸሰብስ ኦፕሬሽን አልይዎ ነውሩ እዩ ኮመ ይግበር ኣይገበርናን ከምኡ ኢድና ተዓጊስና ኢና ንመን ክብሪ ንህዝቢ ሳምረ ክብሪ ሰላማዊ መንገዲ ይወዳእ ኢልና የካቲት ደና ረመጽ ደጉል ቃልስ ተባሪኡ ገዋሕተና የካቲት ማዕበል ባርዒኑ እሳተ ጎመራ ሽገደቢት ወርቃዊ ነበልባል ረመጽ ደጉል ቃልስ ተባሪኡ ገዋሕተና የካቲት ማዕበል